ہمے سپرا من یک چیزے مارتا۔ اما من 4 سالے من بارنا کپتگاں۔ منی سیرا 3 ماہ بیتگ من اتکگاں بارنا۔ نی منی چکا ہم 4 سال ایں کہ ابا اما ہم کنگیں۔ ما ادا نشتگاں کار امیتا۔ مرچی گوں باندا۔ ہدا زانت من چنچو بزگاں۔ شما گپتگ داشتاں ملکا چی کنے، ملکا چی کنے۔ اما منی 4 سال مپتا شو۔ منا شما واسطہ سک زہیر کن۔ ما اے صدیں دینارا کاراں، اے صدیں دینارا ما ہمودا ہوں گراں۔ کم سے کم دلا سکونی رسی۔ شمے دیما باں۔ اے کاڑا ہوں مارک با۔ شی ہمے ٹیم والا اسپیگی گا۔ ہلو۔ بیا مرچی شراب دیوانے است۔ کجا؟ زہیر کا پہ وتی میتگا۔ عدنان، ترا ملک ءَ گیشتر خیلی یات کئیت۔ مات ءِ، پت ءِ، برات ءِ، گوار ءِ، یا جن ءِ، یا چک ءِ۔ کسی۔ تو گڑا شوم ئے، ترا کسی یاد نئیت۔ من شومی نہ اوں۔ شوم ہشکیں نگباتاں۔ من ءَ چے بات کجیں؟ مطلب ترا کسی سرا زہیر نہ کن، ترا ادا وش بیت؟ نہ، ما ادا کارایاں، نہ منی مات پت ہمدایاں، نہ منی چک جنین۔ تو اب بگوش، عدنان چطور ادا وش بیت؟ تئی وڑیں شومیں سنگتاں چہ علاوہ دگہ ادا من کئے آ؟ ہر شپ کارے من ءَ نشا کنے، منی رازاں پچ گرے۔ شرابیاں سلام انت، ہر وہد ءَ وتی دیوان ءِ تہا راست گوشنت۔ بلاہیں مکتبانی تہا وکیل ءُ جج دروگ بندنت۔ عدنان، مرچی تو وتی دل ءِ گپ جت۔ ترا وتی لوگ ءُ مردمانی واستا باز زہیر کنت۔ یا اللہ، عدنان امتحان ءَ مگر۔ عدنان برداشت سک باز انت۔ روچے کئیت، عدنان کامیاب بی۔ تو ارادہ کتا، ما کارا لگاں، شراب ءَ یل کناں۔ یا اللہ، مارا معاف کن۔ سکون مسیت ءِ نماز ءِ توکا انت۔ ما نشتگیں پلیت تواریں۔ باریں منی لوگ مردم چطور؟ ادا چہ اسٹیکراں انچو جنکاں خوبصورت کتا۔ بچکانی تماشا، پتروم، مریوم، لیب لبائی۔ بچکانی وت تماشا۔ جنک چائے زیراں انسٹاگرام ءَ دیاں، جنک کوپی زیراں انسٹاگرام ءَ دیاں، گاڑی ءَ سواراں اسنیپ چیٹ ءَ، ہر چی کناں بزگیں انسٹاگرام والا حال دیاں۔ جگر، اے پریمائی ملکے، ادا ہر یک عکس مانا یکے۔ نا، نا منی واجہ، اے ملک پری مائنڈ ملکے نہ، ما وترا وت پری مائنڈ کتا۔ اے موبائل ءَ انچیں دورے آورتا، اگاں دیوان توکا چار مردم نشتہ، موبائل توکا گون انگو۔ ادا جنین آزاتاں، ہرچی کناں بکناں، ادا عیب نہ ایں، جنین ءَ کس قید کت نہ کن۔ اے یار کجام آزادی ایں؟ تو یک جنینے برے مول توکا 8 یک 12 گھنٹہ کار پرمائے، آئیا برے چچو مردم گوں بدیں نظرا چاری، تو اشیا گوشے آزادی؟ گڑا ملک ءِ جنینانی وڑا کس تئی جنین ءَ قید کت نہ کنت؟ نا بچا، ملک ءِ گپا مجن۔ یک مردے عزت گوما وتی جن چکاں کمائینیت و لاپ داں۔ یک جنینے عزت گوما وتی مرد ءِ چکانی خدمتا کنت۔ تو اشیا گوشے غلامی؟ ادا جنین دیما شتگاں، مرچاں تعلیم دور انت۔ شمارا بھی یکی مارک با، سرجیں روچ جنیناں بارا گپائے۔ اے کجام دیم روگیں؟ چار دانہ عربی و انگلش زانے، بیا انسٹاگرام ءَ لائیو بکن، شپ روچ گاڑی ءَ سوار ءَ اسنیپ بکن، اے کجام تعلیم ایں؟ تعلیم ہمائی ءَ گوشاں کہ وتی جنین ءَ ڈاکٹر بکن، ٹیچر بکن، شریں کارے لگائین۔ اے وڑ نہ کہ سجیں روچ انسٹاگرام، فیس بک ءَ لائیو کن، اے وہ تعلیم نہ۔ بل وتی گپ ءَ پتائی کن ئے۔ نکاں کس پر مہیں مٹانی آپاں کہ کاپر نی کپی بی تو دلاپاں۔ نہ جاں کس روپگے برباد کوٹی، ترا بیائے اوکے آدیک لوٹی، نہ رندی کسرا شکات ہیگا، تو یل کو مردمے پکات ہیگا، قرارے داتگی تئی گرنچ بتکاں، نیتکے تو پدا گرماگ اتکا۔ ہاں، تو ادا بیا، ڈنا سرد، بیا گاڑی توکا بنند۔ بچار عدنان، تو وتی دل وت دور داتگ۔ ناصرا 8 سالا برداشت کت، نی کارا لگت۔ آصفا 5، منیرا 6، ترا نوکی 4 سال تو وتا گنوک کنگا ئے؟ من یار ادا چتو گنوک نہ باں؟ یکے ایشی کہ من دگران چمداراں، دومی ایشی من بیکاراں، نہ من ادیگاں نہ ملکیگاں، من توکا درنگاں۔ ترا باور بکن، آ ٹیما واجہ اتاں آتکگاں، انچو بچک مچک نہ بیتاں۔ انی سنگت بازاں، بے روزگار دلگوش انت۔ من وت نزاناں من چی بکناں۔ ملک مردماں چم منا داشتگاں۔ عدنان مرچی باندا کاریا لگی، مارا لاپے داں۔ من ادا وش دیگاں، من آیاں چون لاپ دات کناں؟ مئے زراں چہ ہچ ء پیر نیست۔ نہ ملکے، نہ ماتے، نہ پتے۔ وت کنیں، وت وریں۔ تو زانے مئے زر کجا روگایاں؟ مارا کس نہ ترسینتہ۔ مرچی تو منی حساب ء ئے۔ مرچی تو پدا بیئر وارتگ۔ شما ملک مردم ہمے یک پریشان بئے، لازم بیئر ورے۔ الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. شپ کپگ ءَ کمو ساری من جیڑے، شپ کپگ ءَ کمو ساری من جیڑے، آ تہنا بی۔ من جیڑے، من ہم تہنا ہاں۔ شپا گوں دچار کپتگاں، راہسری ءَ پش کپتگاں۔ بلے باریں چیا من وتارا کمار نہ کو۔ باریں چیا من وتارا بے نہ کو۔ و بس جیڑے، شپ کپگ ءَ کمو ساری آ تہنا بی۔